Albatta vuzus mıyım galda jikara taht ber tuyduyanız. Number ak. Öçü vuzu yatmışsınız kara vuzu bayitmez. Öçü nesip ağab tırava tahtimiz az. O nalka tırava talçız ağab tırkaya vuzu kara tahtimiz. Agar vuzu pur ağab tahtimiz go. Patçı ıs laştu khar çalatimiz sıt. Khar ini timse çalını. Kiyin. Goyak agar as çelimit az sığın khar çı nahak ıs majim ıçıt. Nişi sığın khar gümiz saaf ıs. Tem khatı çı khar ıs khatır alak ağab ıs. Mar kunsa çi gasa. Ki yus vuzu ağab çı bayitmez durun. Patçı ıs kada side ıs. Patçı çiğit vatha. Magar saaf ağab çı ziyad asa çiğit çı kam asa. Tel çı su ağab saaf. Samjho uske na agar yuhun son wuzuk aap ko tasma magar ko kam yus panun aap su kya ch zyad til e timse khor hako chhele timse di wuzu magar son wuzuk aap zyad kya koras pet nal ka aap chal thal nar chala but chala so aap kan pe tat bait mazi patish wan ikat karo zai chalo timse kya khor ya to wuzuk aap se ch hakne insan pat byak aza chhele kin agar ach chhelmit asan asan azu tin kan wuzu yamut kinas is is bird bar galti kat kara o samjh kin at موجب گژھ انسان کیا کرون خاص و خیال بیا چیز مسئلہ چھ وتا یم نفر پرمے تم چھ پتہ آسا استنجا کتھ چھ ون یم سا تو پیشاب کن بوڑ پیشاب تمی سا چھ استنجا کن سارن آ سمجھ سانن کشرن آ استنجا سمجھ کی سارن آ سمجھ استنجا یم سات انسان بوڑ پیشاب کر تمی سات کیا چھ کرن انسان استنجا اگر انسانس ہوا گو خارج اور اتھے کن لوکڑ پیشاب کور ایموشن بوڑ استنجا کرون أمس يم آزا چلن كيا چلن آزا چلن مگر نا اگر أمس خون يا أمس پتہ مش وضو فٹ مش لوکٹ پیشاب کرم تم سچ ام کیا کرم سو شرم گا صاف کرم آب ترومت تم پتہ یت اکر دروازہ پر اکر تم پتہ استنجا کیا کر اور اس ونا تتی وضو یت چھ ونا یات بوت چلن کیا چھ ونا حالانکہ وضو یت ونا تت چھ ونا استنجا اس ایمو جو ونا کہ تو ونو ہے پت کیا گو اگر کرائی چھ اس تل کے ال ام استنجا گیر اس کرم تو چھ گسا یہ نالس مس کیا ننگے گسا چھس کنا اور نبر ہوسن پیٹ یلچن نبر آسن ماما کش کشر دہلی ہوس پیٹ اس تیت کیا کرا پان گسا ننگ اور روزہ تیت تی استنجا کرنے اور یل عام طور پر مسجد مجھے آسا بھیڑ زیاد اور اس آسا دروازہ بند کر ات استنجا کرا کیا سا کرا استنجا ہو ایمس استنجا نا شن ضروری کین یا شی آلریڈی کورمت چھ وشن دوبار کرون کین بلکہ باقی آزا چھلک اے موجب گئے انسان خاص طور پر اور کس آل چھ مے باسا سری استنجا کرا کہاں تھائیں نے ناپاک یہ اس برو انسان کو تو اس گسا سن زمین ٹائٹن میں گسا پتہ تک میس لاگا پتہ انسان استنجا تو یت کرا سی عادت چھ ون تم موجب کیا گھس استنجا یم سا انسان بوڑ پیشاب تم سات آلریڈی کرا دوبارہ چھ کرنی ضرورت کہین اگر لوکٹ پیشاب کور سی پیشاب جائے سی چھلی اور باقی انسان یم آزا چھلنس آ روز ہک انسان سہار ور تھت تک مس کیا کرو انسان نیت کرنی پتہ کھون یہ کہین کہ اگر بچ لج اگر بچ لج تل کھم تل چھ روز اگر صبح نماز میں وضو فٹ اس یہ گھس وضو کر اگر امام اس نماز مکلمت یہ پٹ زرکس فرض نہیں امس کیا امس الگ کریں فرض ادا نہ نہ امس فٹ وضو یہ گھس وضو کرنس اگر امام اس تیس نماز میں اٹھ رکت اس بقایا تو تمس سب کر آ امس نیرن وضو کرنس امس نیرنس اگر امام اس پھٹن تمس تش نیر مختی درجہ اولا نیرن وضو کر نماز مہ بی ہٹمٹس پتہ الگ فرض رقص پنس پتہ کیا کر اور اس ات مز معذور کیا ات مز معذور رب کائنا کرس معاف کی یہ آیا فرض پڑنے مگر امس کیا وق سبب آو رب سن طرف معذور ام موجب امس پرواہ امس چھ گناہ تہ جماعت ترانک کہینس.